زي أقل تلفزيون إيرترايو كميت وعلو زي خبركم تعذبتنا نلومي قدام شدوش تحدار فرق معاتن فرقان تدهلو زيناوي مسنا روحيزنا لكم قريبنا لنا مكتتالكم زعدم خالد محمد برهان بقندنا تبساتو فيلم تمال بستقبره ناي لابراتوري مرمراتات 17 زيغاتات بكورونا فيروس ملكافهم كرغاغت انكلو تشعتنا حاويم تفانيوم كلمه لوطين ممكات نزكاير زلو هاغراو صعري زغلح عبزته ابسمرات خايدو اب نوزوبا ما عيني اب معدرا مريحنتن ودابين زتكور سلطنا نمنسيات توهيبو تشاينا لولاونتن غزاتاوي حدنتن سوريا نموحس كمت حغاغز افريقا بوليس يوغندا بزكايدو صريحتات بركت زبلت تكوست خمس حزا حبيرو اب امريكا اب ورح مسكرم نقدا وحسبت استات 81 بليون دولار بتيحو زرزر زينا تمالي اب موشبن ممرمرن ماكلات زواتات ماكلن دوباوي قيح بحرن بزتقبره ناي لابراتوري مرمراتات 17 زيكاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصلهم نساتهم كا 16 كابسمرا مالت شمونت موشبي شمونت دما كاب ممرمري ماكلات كمون حدا كاب موشب ماكل عصب زوبا دوباوي قيح بحريوم زغمزيلم كله كورونا فيروس ترخيبهم اب زوبا سميناوي قيح بحري اب هوسبيتال تعقلبهم كنكن كغبرلهم صنحوت 9 زيغاتات حاويهم تفانيوم اللهم بز مسترت تقلل قطري بكورونا فيروس تلفو زيغاتات كساب لومي شدش شحن 927 بتيحلهم شدش شحن 953 كابزياتهم حاويهم مستفانو 45 بموت زتفليو 129 دما غنا اب هوسبيتالات تعقلبهم زركوبيهم منيستر تعنا 5 حدار 2021 كليماو لوطي نأهقراوي درجة نأهقراوي أجنداتات عبليلو أبزلو اللوان شوتو وطنات ممكات كليماو لوطي نمسمار من سيات مأكل زي سلاسل نتفتات كخونو سلازقبا بمينيستري مريت ماين أكبابن استودبه أبز عبازة تكورزته تمالي أبس مرات خايدوم غازيتنيا دانايت قبريوات تغتاتي لاتولا بمخنيات كاب 31 تقمتي كسب 12 حدار اب غلاسغو سكوتلاند زكايد زلو مبل 26 اهغراو وعلى ودب حبرات هاجرات كليماوي لوطين ممكات زكايد زلو هاجراوي صعرين مغلاح نام منسيات زقنع عوده زتل 5 حدار اب اسمرا تخايدوم منيستر مريت ماينا كبابن اتو تسفاي قبرسلاسا بزسمعو قال اتي عوده زته بزعباتي ابتي اهغراوي وعلى زحلفه وسانتاتن زتاتو مبصعاتاتن طراي زيكونه بدرجه هاجر اب تمهارون سرحتنياتات منسياتن بمتقار كليماوي لوطين مقلاس اب زكاي زلو صعرن مزتاي زعلمه خمس خونه ابريهم منيستر تسفاياس عيبو ايرترا اب بكلا اير زلوا صلوا زتقسكوا انت زيكونه بكلا دوب زي بلو بمخانو زتأتوا مبصعان مسمار كم كلن هاجرات قبو ترأك تتصاوت مصنحان مهلاوان تغيسو بتصلوا كلمة ولوطي زتهاسيت كم مخانا متن ابز حلفه 30 عمتات حزبا بمقسقاس زتوبحغوغ مريت اب مفواس حمدن ماين ام معقاب كمون አከባቢ አምህዳስ ዘተኮረ ሰፊሕን ዘተዋሃደ መደባት ከተተግብር ምጽንሓን ዘተባብዑ ውጽኢት ከም ዘመዝገበትን በመግላጽ ኣብ መጻኢ ብዝለዓለ ክድፋሉ ምዃኑ አረጋጊጾም ኤርትራ አወርሕ ግንቦት 2006 ሐምላይ ሃገራዊ ወፍሪ በመበጋስ ጽዑቅ ንጥፈታት ምግራብን ምፍዋስ ማይኩዕታትን ተካይድ ከም ዘላ ካብ ዝተፈላለየ ሚኒስትርታት ዝተዋጽአ ኮሚቴ ዕቃበ ማያዊ ህይወታዊ ብዙሕነት ከም ዘቆመት ከምውን ተማሃሮ ከላይ ደረጃ ኣብ ወቅቲ ክራማት ዝሳተፉ ንሓደ ወርሒ መደባት ምግራብ ከም እተካይድ ከምውን ካብ 1995 ንዕቃበ አከባቢ ስነ ህይወታዊ ብዙሕነት ምክልኻል ምድረበዳነት ምውጋድ ኬሚካላውን ፕላስቲካውን ጉሓፍ ከምውን ዕቃበ ኦዞንን ካልእን ዝምልከቱ ልዕሊ 10 አህጉራዊ ውዕላት ከም ዝኸተመት ይፍለጥ አዋሃዲ ትካላት ውድብ ሕብራት ሃገራት ኣብ ኤርትራ አማኩ በሳንደ በወገና ሓድሽ መጠን ብራኸብ ብከላ አየር ምን ቁልቋል ህይወታዊ ብዙሕነት ብከላ ዓይኒ ማያት
ጠገለ ዘይብሉ ፕላስቲካዊ ጉሓፋት ከምውን ዘይምዑሪ ዝርግሐ ዝናብን ካብ ትጽቢት ወጻኢ ዝኾነ ሓደጋታት ዕልቕልቕን ደርቅን ንምጉዳል ህጹጽን ውሁድን ስጉምትታት ምዘይውሰድ ኣብ ምዝዛም ናይዚ ክፍለ ዘመን ዓለምና ደቂ ሰብ ክነብሩላ ዘይክእሉ ክትከውን ከም እትኽእል ብምጥቃስ ኣህዛብ ምቅላስ ክሊማዊ ለውጢ ቀንዲ ጉዳይ ምዃኑ ክግንዘቡ ግዚኡ ከም ዝኣኸለ ኣረዲኣ ኣብታ ኣጋጣሚ ክሊማዊ ለውጢ ንኣህጉራዊ ፖለቲካዊ ቁጠባውን ማሕበራውን ኣጀንዳታት ዓብሊሉ ዘሎ ምዃኑ ሸቶ ክሊማዊ ለውጢ ንምስማር ድማ ሕልፊ ነደፍቲ ፖሊሲ ተመራመርቲ ፖለቲከኛታትን ኣተግበርቲ ኣካላትን መንእሰያት ማእከል ዝካየድ ስራሕ ክኾኑ ከም ዝግባእ ተዘቲሉ ኣብቲ ናይ ሓደ መዓልቲ ዓውደ ዘተ ጽልዋ ክሊማዊ ለውጢ ኣብ ኤርትራ ክሊማዊ ለውጥን ህይወታዊ ብዙሕነትን ክሊማዊ ለውጥን ጽልውኡ ኣብ ሕርሻዊ መሬታውን ማያውን ህይወታዊ ብዙሕነትን ክሊማዊ ለውጥን ጸዓትን ክሊማዊ ለውጥን ጽልውኡ ኣብ ጥዕናን ከምውን ክሊማዊ ለውጥን ጾታን ኣብ ዝብሉ ዛዕባታት ዘተኮረ መግለጺታት ቀሪቦም ብዘይካዚ ኣብ ውሽጢ ሃገር ዝተነድፈን ዝተመሓየሸን ምህዞታት ቴክኖሎጂ ንምንካይ ምጥፋእ ካርቦን ዳይኦክሳይድን ምዕቃብ ጸዓትን ንምርኢት ቀሪቡ ሓረስቶት ብሓፈሻ ወነንቲ ጥሪት ድማ ብፍላይ ኣብ ተጠቃምነትን ኣጠቃቅማን መድሃኒት እንስሳታት ንቕሓቶም ብምብራኽ ግቡእ ጥንቃቐ ክገብሩ ኣብ ከተማ ኣቑርድት ኣብ ዝተዋህበ ኣስተምህሮ መተሓሳስበ ቀሪቡ እቲ ሙያዊ ኣስተምህሮ ካብ ንኡስ ዞባታት ሃይኮታ ላዕላይ ጋሽ ሻምብቆ ባረንቱ ተሰነይ ድገ መገሎ ኣቑርደት ፎርቶሳዋን ጎኘን ዝመፁ ሓለፍቲ ኣሃዱ ቁጠባዊ ልምዓት ሙያውያን ሕርሻን ካልኦት ምስተዓውዲ ምትእስሳር ዘለዎም ኣካላትን ይተዋሂቡ ዕላማቲ ኣስተምህሮ ብሰንኪ ኣብ ኣጠቃቅማ መድሃኒት እንስሳ ዝረአ ጉድለት ኣፍልጦን ሸለልትነትን ዝኽሰቱ ጎናዊ ሳዕቤናት ንምንካይን ፍኑው ኣጠቃቅማ መድሃኒት ንምግታእን ምዃኑ ዝሓበረ ሓላፊ ጨንፈር ዞባዊ ኣገልግሎት ቁፅፅር ዞባ ጋሽ ባርካ ኣቶ ሓጎስ ገብረ ማርያም ውሽጣውን ግዳማውን ሕማማት እንስሳ ንምፍዋስ ተባሂሉ ዝውሃብ መድሃኒታት ብኣፍልጦን ምክትታልን ክኢላታት ክኸውን ከም ዝግባእ ኣስሚሩሉ ኣብ ኣጠቃቅማን ኣተዓቃቅባን መድሃኒት ዝረአ ሸለልትነት ኣብ ርእስቲ ኣብ እንስሳታት ዘሎ ኣሉታዊ ጽልዋ ንኣድማዕነት መድሃኒት ኣብ ፍወሳ ዘዳኸምን ከባቢያዊ ብከላ ዘስዕብን ምዃኑ ዝገለጹ ነቲ ኣስተምህሮ ዝሃቡ ሙያውያን ተሳታፍነት ንዝጸንሐ ኣገባብ ንምልዋጥን ንምቁፅጻርን ብንቕሓት ክነጥፍዋ ተሓሳሲቦም ተሳተፍቲ ብወገኖም ዝቐሰምዎ ፍልጠት ንቕሓት ሕብረተሰብ ብሓፈሻ ናይ ወነንቲ ጥሪት ድማ ብፍላይ ብምዕባይ ግቡእ ተጠቃምነትን ኣጠቃቅማን መድሃኒት እንስሳታት ክዝውተር ምእንቲ ኣበርቲዖም ክሰርሑ ሓላፍነት ዘሰክም ግዴትኦም ክፍጽሙ ኣረጋጊጾም ኣብ ንዞባ ማይ ዓይኒ ብሃማመተ ዝተወደበ ኣብ ምሕደራ መሪሕነትን ውዳቤን ዘተኮረ ስልጠና ንመንእስያት ተዋሂቡ እቲ ካብ ዝተፈላለያ ኣካላት መንግስትን ሃገራውያን ማሕበራትን ዝተዋፅኡ 28 መንእስያት ዝተዋህበ ናይ 2 መዓልታት ስልጠና ኣምራት ምሕደራን መሪሕነትን ኣገዳስነት ውርፁፅ ውዳቤ ኣብ ኣድማዕነት ኣተሓሕዛ ሰነዳት ከምኡውን ተራ መሪሕነት ኣብ ኣፍራይነት ዘጠቃለለ ምንባሩ ሓላፊ ሃማመተ ኣብቲ ንዞባ መንእሰይ ሳልሕ ዲን ገሊጹ راين علمان انتهاليو نخل شجرات كتب الدهق اللي يزبلا محضرين والزوامع عيني أتو أحمد عثمان بوغنو من سياد علام ومن رأي ومن بجبانة سيروم بسرح مريحنة ودابين كحيلو أزخاخيروم ጨንፈር ሃማመተ ዘዋደው ዋقع ባሕሪ ዝወደቦ ኣብ ወታውን ኣሉታውን ጽልዋ ማሕበራዊ መራኸቢታት ዘተኮረ ኣስተምህሮ ኣብ ከተማ ዓሰብ ተዋሂቡ እቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ንጡፍ ተሳትፎ ብዘለዎም ዜጋታት ዝተዋሃበ ኣስተምህሮ ብቐንዱ ብልጫታትን ሕጽረታትን ማሕበራዊ መራኸቢታት ዘብርር ኮይኑ ማዕረቲ ባህልኻን ጸጋታትካን ብቐሊሉ ከተላልየሉ እትኽእል መድረኻት ምዃኑ ልምድን ባህልን ዝብርዝ ስርቅን ሓሶትን ዘተባብዕ ኣናዓዓቢ ልዕሉ ኩሉ ድማ ግዜኻ ብኸንቱ ዘባኸን ትሕዝቶታት ስለ ዝዝርግሓሉ ተጠቃምነቱ ልዑል ንቕሓት ከም ዝሓትት ተገሊጹ ሓላፊ ጨንፈር ሃማመተ ዞባ ደቡብ ዋቀይ ባሕሪ መንእሰይ ዑስማን ዓብዱልቃድር ኣብ ዘስምዖ ቃል ማሕበራዊ ሚድያ ከም ክልተ ብልሒ ዘለዎ ሴፍ ምውሳዱ ከም ዝከኣል ብምጥቃስ መንእሰያት ካብቲ ኣሉታዊ ጽልዋ ነብሶም ብምሕያብ ነቲ ብልጫታቱ ኣብ ረብሖም ከውዕልዎ ብንቕሓት ክዋስኡ ኣዘኻኺሩ زي خبركم تعذبتنا دحر زحت صار مساجريت أقرأ وزينات حيزنا خن ملسينا سنة صنحون تشاينا الأولى ونتن جزءاتها وحدنة سوريا نموحسة تجاورو متحجز كمتحيلو أفليطام
ቻይና ንዝሓበረት ፕሬዚደንት ሺ ጂፒንግ ትማል 5 ሕዳር ምስ ፕሬዚደንት ሶርያ በሻር አልአሳድ ኣብ ዝገበሮ ናይ ቴሌፎን ዝርርብ እዩ ሃገሩ ምስ ሶርያ ኩሉ መድያዊ ዝምድና ንምንፋዕ ከም እትሰርሕ ዝሓበረ ፕሬዚደንት ፒንግ ብሰንኪ ኩናት ንዝዓነወ ትሕተ ቅርጺ ዳግም ንምህናጽ ደገፍ ከም እትገብር ረድዩ ፕሬዚደንት ፒንግ ብተወሳኺ ቻይና ንሶርያ ኣብ ምግታእ ለበዳ ኮሮና ቫይረስ ክትሕግዛ ምዃና ኣብቲ ናይ ቴሌፎን ዝርርብ ገሊጹ ፕሬዚደንት ሶርያ በሻር አልአሳድ በወገኑ ሃገሩ ኩሉ መድያዊ ዝምድና ምስ ቻይና ንምምዕባል ዘለዋ ቁርብነት ኣረጋጊጹ ቻይና ኣብ ሶርያ ንዝግበር ዘሎ ግዳማዊ ምትእትታው ብትሪ ክትቃወሞ ካብ ዝጸንሓ ሃገራት እያ ፖሊስ ኡጋንዳ ምስቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ዝተኻየደ ሽብራዊ መጥቃዕቲ ብዝተኣሳሰር ብዘካየዶ ስርሒታት ኣብ ከተማ ካምፓላ ብርክት ዝበለ ተተኮስቲ ከም ዝሓዘ ፍሊጡ ብዘይካዚ ምስቲ ጉዳይ ብዝተሓሓዝ ሓደ ጦርጦር ከም ዝተቃትለን 48 ካልኦት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ከም ዘለውን ኣዘዝቲ ፖሊስ ተሃገር ሓቢሮም እቲ ተተኮስቲ ካበይ ዝተበገሰ ምዃኑ ንምንጻር ጽዑቕ ምርመራ ይካየደሉ ከም ዘሎ እቶም ኣዘዝቲ ብተወሳኺ ገሊጾም ኣለዎም መንግስቲ ኡጋንዳ ነቲ ናይ ዝሓለፈ ወርሒ መጥቃዕቲ ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ተደጋጋሚ መጥቃዕቲ ዘካየድ ዘሎ ADF ዝተባሃለ ዕጡቕ ጉጅለ ኣካይድዎ ክኸውን ከም ዝኽእል እዩ ዝውቀስ ዘሎ እቲ ዕጡቕ ጉጅለ ቀንዲ ጸጥታዊ ስጋት ናይቲ ከባቢ ኮይኑ ከም ዘሎ ይሕበር ኣብ ኣሜሪካ ኣብ ወርሒ መስከረም ናይ ዝዓመት እዚ መጠን ንግዳዊ ሕጽረት ኣስታት 81 ቢልዮን ዶላር ከም ዝበጽሐ ስታቲስቲካዊ ጸብጻባት ሓቢሮም بمسرتهم تصبصبات متن سدد أستاد كلتا 207 بليون دولار متن اتاو دما أستاد كلتا 209 بليون دولار كم زنابرة تفليتهم أبز حلف 10 أوارح نكلتا شن عسران حدن متن نقداو حصرة أمريكا لعل شمون 100 بليون دولار كبتسح كم زخ اليوم كيلاتات قطبا قمتاتهم زهوب زلوم لبدا كورونا فيروس كان تنكي ناتي نقداو تريوم مخانيهم تصبصبات زتقصوم بسنكت لبدا 15 ميتايت كاب زيغاتات أمريكا بزي شغلة تريفهم كم زلو أقدمو أبزوات تصبصبات متقاس وزكريوم لبدا كورونا فيروس بدرجة عالم كينو تزور دزلو سو أو يخساراتات كبيد كتبا وقلولاو أسعيبو خمزلو يتكاس ኣብ ህንዲ ተኸተልቲ እምነት ሂንዱ ዓመታዊ ሃይማኖታዊ በዓል ዲዋሊ ንምጽምባል ብዝተኮስ ወርችት ኣብ ሰፊሕ ክፋል ሰሜናዊ ህንዲ ብሓፈሻ ከተማ ኒው ደልሂ ድማ ብፍላይ ከቢድ ዕግታ ትኪ ብምስዓብ መጠን ብከላ ኣየር ናብ ሓደገኛ ደረጃ ከም ዝዓረገ ተቃሊሖም መንግስቲ ህንዲ ብምኽንያቲ ሃይማኖታዊ በዓል ዝግበር ምትእኻብ ህዝቢ ጠንቂ ናህር ለበዳ ኮቪድ-19 ክኸውን ስለ ዝኽእል በቲ ሓደ ምትኳስ ርችት ዘስዕቦ ብከላ ኣየር ንምግታእ ድማ በቲ ካልእ ክልቲኡ ፍጻሜታት ከም ዝተኣገደ እዩ ኣፍሊጡ ነይሩ للعسرة مليون هزبي زغمتا كتما نيو دلهي بزب كلاب بخبيد بقالوتا تسأليا وزلا مخانا دمات حبيروم أورح تكمتن حدارن رجتات نمسفاح تباهيلو بزكاد مكتسال قوات انسعرن بكلا اير كمز وسخ زعبور تصابات زي مستحي مانتاوت سنبل تدميرو صعبيناتو بعطفتات كم زايد يردون بزدما استات فرق بليون كاب هزب تهاجر نصعبينات بكلا اير كمز كلاع تصابات يحبروم بسنكي بكلا اير صعبو حمامات سرعة مستنفاس بدرجة عالم كابتوم كاندي قتلت حمامات كوينو مهلهم كيلاتات عنا يقلصوم ኣብ ከተማ ግላስጎ ስኮትላንድ ኣብ ዝቀናዕ ዘሎ ዓመታዊ ዋዕላ ክሊማ ውድብ ሕብራት ሃገራት ልዕሊ 46 ሃገራት ካብ 2030 ክሳብ 2040 ዓመተ ምህረት ተጠቃምነት ከሰል ከም ምንጭ ጸዓት ከወግዳ ከም ዝተሰማማዕ ተሓቢሮም እቲ መብጻዕታት ተጠቃምነት ከሰል ብዓለም ደረጃ تقليلك بموجاد على ما وعن مقدال نزل دليت زدقف مهانو تقليتهم انتخونا جن نزمت كاب عسراك 3 عامتات كسل كاب كانت تنكي بكلا ايرن وساق على ما وعن كوينو قتل بمهانو زتاتوا مبتعاتات اخال خمسه كونه زتقاسو تطابقتي اكبابي منغستات هتصن ودعاون سقمتي كوسديس وعلوم بمسرت تصبصبات ابتو على تقابنت كسل كم قند منጭ صعات نملاي لعل 10 بليون دولار زغمت ناي لقحن مولان اهغراوي مبصعاتات كم استات وزحبرو تصبصبات بفولي دو افريقيا كاب تقابنت كسل تغلاغيلا ناب تتكاي صعات نختسغاغر 8.5 بليون دولار مولا خغبرلا مخانو تحبيروم زي كازي إندونيسيان فيليبينسن أب أهجر إسيا زلو تتقامنت كسل بتتكاي ساعات نمقيارو ببنك لمعات إسيا نستوزد تبقصو كم زيت مبرو بوقع يافليت أنا اللوام تتابعت أكبابي تستبعت حسم معاتن ستات ومبسعاتن غول كم زي كونيهم زقلت زلوم
زخبركم تخطاتلتنا نسعد استدالو وزينا ومسنادو نمززام كان نطبطات خدق مالكم تمال بزتقبر ناي لاباراتور مرمراتات 17 زيغاتات بكورونا فيروس ملكافهم كرغاغصن كلو 9 دما حاويم تفانيوم كليماو لوط ان ممكات نزكير زولو هاغراو صعر زغلح عودزته لومي ابسمرات خايدوم ابنو زوبا ماي عيني اب محدرا مرحنتن ودابين زتكوره سلطنا منسيات وهيبوم چاينا لولاونتن غزاتاوي حدنتن سوريا نموحاس كمتحاغا غزافليطام بوليس يوغندا بزكايدو صرحيتات بركت زبلته تكوستو 5 حزا حبيروم ابا امريكا ابو رح مسكرم انقداوي حصرت استات 81 بليون دولار بتيحو زخبركم تخطاتلتنا الحج استدالو زينا بستفصيمو بروح معالتي